ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. ئىستراتېگىيە يىغىنىمىزغا قەدەم تەشرىپ قىلغانلارنى قىزغىن قارشى ئالىمىز. ئاللا ھەر بىر قەدىمىڭلارگە ئەجىر ئەزىم بەرسۇن. شۇنداقلا بۇ يىغىندا مەنىۋى جەھەتتىن پايدىلىنىپ، كۆز قاراش، سەۋىيە، چۈشەنچىلىرىمىزنىڭ ئېشىشىغا تىلەكداشلىق بىلدۈرىمەن. يىغىنىمىزنى ئالدى بىلەن قۇرئان كەرىم تىلاۋەت قىلىش بىلەن باشلايمىز. قۇرئان كەرىم تىلاۋەت قىلىپ بېرىش ئۈچۈن ئەنۋەر قارىمنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا. ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما. صدق الله العظيم. ئەزىز مۆھتەرەم قېرىنداشلار، ئەنۋەر قارىمدىن ئاللا رازى بولسۇن. بۈگۈنكى يىغىنىمىزنىڭ تېمىسى «كۈچىيىۋاتقان خىتاي نېمە قىلالايدۇ؟» دېگەن مەزمۇندا بولۇپ، بۇنىڭ بىرىنچى قىسمى بۈگۈن دۇنيا ئىقتىسادىنىڭكى ئاسىيا تىنچ ئوكيانغا يۈزلىنىشى ۋە خىتاي دېگەن تېمىدا بولىدۇ. ئىككىنچى قىسمى يەنە ئالدىمىزدىكى پروگراممىدا ئورۇنلاشتۇرۇلىدۇ، ئىنشائاللا. مەن ھازىر ۋاقىتمۇ بىر يەرگە بېرىپ قالىۋاتىدۇ، شۇڭا گەپنى ئۇزارتماستىن، دوكتور ئەركىن ئەكرەمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. شۇنىڭ بىلەن بىللە، بىزنى تەكلىپىمىزنى قوبۇل قىلىپ، ئەنقەرەدىن كەلگەنلىكى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. ئاللا ئەجىر بەرسۇن دەيمىز، ئىنشائاللا. قاتناشقانلارغىمۇ ئاللا ئەجىر بەرسۇن. بۇ يىغىنىمىزنى مۇۋەپپەق قىلىپ، ھەممەيلەننىڭكى ئىستىقبالى شەرقىي تۈركىستان مۇسۇلمانلارغا پايدىلىق بىر يىغىن بولۇشىنى تىلەكداشلىق بىلدۈرىمەن. ئاللا ھەممەيلەنگە رازى بولسۇن. سالامۇن ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. مەندىن چوڭلار بولغان بولسا ھۆرمەت، مەندىن كىچىكلەر بولسا ئىززەت. مانا بۇ ئىككى بۆلۈم ئىشلىمەكچى. چۈنكى بۇ دۇنيادا 21-ئەسىرگە كىرىۋاتقان ۋاقتىدا ئۈچ تېمىدا جىق، ئەڭ كۆپ گەپ قىلىشىۋاتىدۇ. بىرىنچىسى بولسا، غەرب دۆلەتنىڭكى مەركەز، يەنى دۇنيانىڭ مەركىزى ئەھۋالى ئاجىزلاۋاتىدۇ. يەنى غەرب دۆلىتى كېيىنكى 500 يىلدىن بېرى دۇنيانىڭ مەركىزى بولۇپ ئايلانغان. بۇنىڭدىن كېيىن بۇ مەركەز غەرب بولمايدۇ، باشقا مەركەزمۇ پەيدا بولىدۇ. ئىككىنچىسى خىتاينىڭكى يۈكسىلىشى، بۈگۈن دەيدىغان تېمىمىز. ئۈچىنچىسى بولسا مۇسۇلمانلارنىڭكى ئويغىنىشى. نورمالدا بۇ ئوتتۇرا شەرقتە بولۇۋاتقان ۋەقەلەرنى مۇسۇلمان، نېمە، ئاراب باھارى دەيدۇ. ئۇنى ئەمدى مۇشۇ پراگ باھارى دېگەن ئۇقۇمغا قارىتا دېيىلگەنگە بۇنداق، بۇنىڭ بىلەن بىر ئالاقىسى يوق دەپ ئويلايمەن. چۈنكى مۇسۇلمانلارنىڭكى ئويغىنىشى 1985تىن كېيىن باشلىدى بۇ دۇنيا ئەمما بۇ ئوقۇنۇش يامان ئېغىر بەدەل ئۆتۈنۈۋاتىدۇ ھازىر. مۇسۇلمان مۇسۇلمانلارنى ئۇرۇۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ. غەرب بىلەن ئۇرغان ئۇرۇش يوق، خىتاي بىلەن ئۇرۇش يوق، ھېچكىم بىلەن ئۇرۇش يوق. مۇسۇلمان شەرقىي تۈركىستاندا مۇشۇ نېمىگىچە، فاسقىچە، مۇشۇنداق بىر جېدەللەرنىڭ ئىچىدە. بۇ ئوقۇنۇشتا بىر بەدەل ئۆتەش بىلەن باشلىدى دەپ ئويلايمەن. بۇ تېمىلارنى ئىشلىمەيمەن مەن. مەن ئىككىنچى تېمىنى ئاڭلاتماقچى. خىتاينىڭكى يۈكسىلىشى بىزنىڭ بىلەن مۇناسىۋەتلىك بولغاچقا، ئۇيغۇرلارنىڭكى تەقدىرى بىلەن مۇناسىۋەتلىك بولغاچقا، بۇنى ئىشلەيمىز. بۇنى ئىككى بۆلۈمگە ئايرىدىم. بىرىنچىسىنى مۇشۇ دۇنيانىڭكى ئىقتىسادىي مەركەزنىڭكى شەرق تەرەپكە ئېچىلىشى ياكى يېيىلىشى بىلەن بىرلىكتە، شۇنداقلا سىياسىي، ئىقتىسادىي ۋە ئەسكىرىي جەھەتتىمۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس مەركەز، يەنى دۇنيانىڭ مەركىزىگە ئايلىنىش مەسىلىسى مانا ئالدىمىزدا كۆرۈنۈۋاتىدۇ. ئۇ قىسىم، بۈگۈن بۇ قىسىمنى ئاڭلىتىمەن. يەنە بىر قىسىمدا، يەنى كېيىنكى بىر سۆھبىتىمىزدە، مۇشۇ لېكسىيەدە، بۇنىڭدىن كېيىن خىتاي ئاشۇ مەركەزنىڭكى كۈچى بولۇپ نېمە ئىش قىلماقچى؟ چۈنكى مۇنداق بىر ئەھۋال بار. كېيىنكى مۇشۇ 500 يىلنىڭ ئىچىدە 10 ياكى توققۇز دانە دۆلەت يۈكسەلدى ۋە بەزىلىرى چۆكتى. پورتۇگىز دەيمىز، ئىسپانىيە دەيمىز، ھوللاندا، فرانسىيە، ئەنگلىيە، گېرمانىيە، ژاپونىيە، رۇسىيە ۋە ئامېرىكا دېگەندەك دۆلەتلەر يۈكسەلدى، بەزىلىرى چۆكۈپ كەتتى. ھەر بىر يۈكسەلگەن بىر دۆلەت، تۈزۈم، ھېلىقى، مەن بىر تۈزۈم قويىمەن. سىلەر بۇ تۈزۈمگە ماس بولساڭلار، بۇ يەردە پايدا ئالىسىلەر. ماس بولۇپ بەرمىسەڭلار، قېتىلىپ بەرمىسەڭلار، سىلەر پايدا ئالالمايسىلەر دېگەن بىر مەسىلە بۇ. خۇددى بىر مەھەللىدە بىر نوچى بۇ مەھەللىنى باشقۇرۇش ئۈچۈن چوقۇم بەزى تۈزۈملەرنى قويىدۇ، بەزى شەرتلەرنى قويىدۇ، بەزى قانۇنلارنى قويىدۇ. ئۇنى قويغان ۋاقتىدا ئۇ ئۆزى باشقۇرالايدۇ-دە. بۈگۈنكى ئەھۋالنى بىر مىسالغا ئېلىپ بېرەي. مىسالغا، بۈگۈنكى خەلقئارا سىياسىي ۋە ئىقتىسادىي تۈزۈم ئامېرىكىنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن، ھەمەن كېيىن ئوتتۇرىغا قويۇلغان. مىسالغا، بىرلەشكەن دۆلەتلەر دەپ بىلىمىزمۇ؟ بۇ ئامېرىكىنىڭكى خەلقئارا سىياسىي تۈزۈمنىڭكى بىر مېۋىسى بۇ. يەنى مەن مۇنداق بىر نەرسىنى قۇرىمەن، ھەممىڭلار ئەزا بولىسىلەر، بۇنىڭدىن كېيىن جەڭلەر بولمايدۇ، جەڭ بولۇش ئۈچۈن بۇ يەردە مۇزاكىرە قىلىمىز. مەن بېشى بولغاندىن كېيىن مەن ماقۇل دېسەم شۇ، بولمىسا بولمايدۇ. مىسالغا، بىرلەشكەن دۆلەت. ئۇ يەرگە كىرسەك، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ مەسىلىنىمۇ ئاشۇ سەھنىگە ئاپىرالىغاچقا، ئاۋۇ مۇزاكىرە، تالاش-تارتىش قىلىدىغان ئىمكانلىرىمىز بولىدۇ. ئەگەر تېشىدا قالسا، بىزنىڭ دەردىمىزنى ئۇ يەرگە ئاپىرىشتىكى ئېھتىمالىمىز بولمايدۇ. مۇنداق ئەھۋال بار. مىسالغا، دۇنيا تىجارەت ئۆرگۈتى، يەنى تەشكىلاتى. بەلكى ئاڭلىغانسىلەر. خىتاي 15 يىل تىرىشىپ ئاران كىردىغۇ، ئېسىڭلاردا بار بەلكى. مىسالغا، خىتاي نېمە ئۈچۈن 15 يىل تىرىشىپ كىرىمەن دەيدۇ؟ چۈنكى ئا يەرگە ئەزا بولغان تەقدىردە، قوشۇنلار ھەممىسى پۈتۈن ماللارنىڭ باھاسىنى ئۇلار قويالايدۇ. پۈتۈن ئىقتىسادىي، تىجارىي نېمىلەرنى، تۈزۈملەرنى ئۇلار قويالايدۇ. بۇنىڭ تېشىدا قالغانلار پايدا ئالالمايدۇ. ئىچىگە كىرگەنلەر بىر-بىرسى بىلەن ئالاقىنى دوست بولغاندىن كېيىن پايدا ئالالمايدۇ. شۇنىڭ بۇنىڭ ئىچىگە كىرىش لازىم. كىرمىسەڭ زىيان. ئەمما بۇنى مەن قۇردۇم. شۇنداقتەك دۇنيا بانكىسى، IMF، ئاسىيا بانكىسى دېگەندەك، بۇلار ھەممىسى خەلقئارا ئىقتىسادىي تۈزۈمنىڭكى مەيۋىلىرى. يەنى ئامېرىكا باشقۇرۇۋاتىدۇ. ئەتە-بۈگۈن ئامېرىكىنىڭكى، ئەبەيمەن دېيىشتۇق، ئامېرىكىنىڭكى ھېلىقى چۆكۈشى، ھېگېمونىيە كۈچى، يەنى جاھانگىر كۈچى يىقىلغان تەقدىردە بۇ تۈزۈملەرمۇ يىقىلىدۇ. بۇ تۈزۈم يىقىلسا، يېڭى بىر تۈزۈم چىقىشى كېرەك. بۇ يېڭى تۈزۈمنى ئوتتۇرىغا قويۇش ئۈچۈن خىتاي، بىرازىلىيە، رۇسىيە، ئامېرىكا، ياۋروپانىڭ بەزى دۆلەتلىرى بۇلار ئۇرۇشۇپ سوقۇشۇپ، ئاخىرى بىر تەڭپۇڭلۇقنى قوغداپ قالغان تەقدىردە تۈزۈم ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ جەھەتتىن دېگەن چاغدا خىتاي مۇھىم. خىتاي ئەگەردە بۇ تۈزۈمنىڭ مۇھىم بىر ئاكتىپ بىر ئويۇنچى، يەنى بىز سەنئەتچى، ئۇيغۇرچىدا سەنئەتچى دېمەيدۇ، يەنى ئاكتور. ئاشۇنداق بىر رولنى ئويناپ قالسا، ئۇ زامان ئۇيغۇرلارنىڭ تەقدىرى ۋە يا خىتاينىڭ قوشنا دۆلەتلەرنىڭ تەقدىرىمۇ يامان مۇھىم. شۇڭلاشقا دېموكراتىيە، يەنى دېموكراتىك، دېموكراتىيەنى چىڭ قوبۇل قىلغان بىر ئامېرىكا بۈگۈنكى دۇنياغا قانداق بىر بالا ئەكەلگەن بولسا، دىكتاتور بولغان خىتاي ھاكىمىيىتى ئەگەردە ئامېرىكىنىڭ يېرىگە ئۆتەپ قالسا، دۇنياغا نېمە ئەكېلەلەيدۇ دېگەن مەسىلە ھازىر دۇنيادا تالاش-تارتىش قىلىۋاتقان مەسىلە. مۇھىم بىر مەسىلە، چۈنكى خىتاي مەن كەلگۈسىدە بۇنى قىلىمەن، بۇنى قىلىمەن دەپ ئوچۇق گەپنى دېمەيۋاتىدۇ. مىكى-مىكى گەپلەر بار، شۇنىڭغا ھەممىسى ئەنسىرەۋاتىدۇ. بۇ جەھەتتە دېگەن ۋاقىتتا خىتاينى ياخشى بىلىپ ۋە خىتاينى ياخشى چۈشىنىش ھەر ھالدا ھەر بىر ئۇيغۇرنىڭكى بىر ۋەزىپىسى دەپ ئويلايمەن. نەتىجىدە پەيغەمبىرىمىز نە دېمىش؟ بىلىم بار يەردە مۇسۇلمان بار. مۇسۇلمان بار يەردە بىلىم بار. شۇنداققۇ؟ مۇنداق دەيلى. شۇنىڭغا بىلىم ئۆگەنمەك بىزگە مۇنداق تەۋسىيە ئېتىلگەندە، ھەمدە ئوقۇ دەپ باشلىغان پەرز بولۇپ، ئۇنىڭدىن كېيىن تەپەككۇر قىل دەپ ئىبادەتنىڭ شەرتىنى قويغان. شۇنىڭغا بىز ئۆگەنمەك، ئوقۇماق ۋە تەپەككۇر قىلماق ۋە خىتاينى ئۆگەنمەك، بۇ دۇنيانى ئۆگەنمەك ھەر ھالدا ھەممىمىزنىڭكى بىر ۋەزىپىسى. ھەر ھالدا بۈگۈن مەشەگە كەلگەنلەر، ئەركىن ئەكرەمگە ئاڭلاپ باقايلى دېگەنلەر بەلكى مۇشۇ ئەلۋەتتە دېگەن ئىسلامىيەتنىڭ بەرگەن بۇ بۇيرۇق بىلەن كەلگەندۇر دەپ ئويلايمەن. شۇنىڭغا ھەممىڭلارغا رەھمەت قىلىمەن. رەھمەت ئېيتىمەن. ئاسىيا تىنچ ئوكيانۇس دېگەن ۋاقتىدا مۇقىم بىر نېمە يوق. قانداق بىر سىزىقتا، قانداق بىر جۇغراپىيە دەپ يوق. ئەمما ماۋۇ ئېپېك دېگەن بىر تەشكىلات بار. مۇشۇ تەشكىلاتنى ئاساس ئېلىپ، قايسى دۆلەتلەر بارلىقىنى بىر چۈشەندۈرۈپ قوياي. ئاسىيا تىنچ ئوكيانۇس دېگەن ۋاقتىدا مۇشۇ تىنچ ئوكيانۇسنىڭكى مۇشۇ غەرب تەرىپى، يەنى كورېيە، ژاپون، خىتاي، ئۇنىڭدىن كېيىن تۆۋەنگە كەلگەن چاغدا ئىندونېزىيە، مالايزىيە دېگەندەك بۇلار بىلەن بىرلىكتە، ئۇنىڭ شەرق تەرەپتە ئامېرىكا، كانادا، مېكسىكا دېگەن دۆلەتلەر بار. يەنى يىغىپ كەلگەن چاغدا مۇشۇ ئىككى قىتئەنىڭكى ئارىسىدىكى رايون. بۇ رايونلاردا كىم بار دېگەن ۋاقتىدا ئاۋسترالىيە، برۇنېي، كانادا، ئىندونېزىيە، ژاپونىيە، مالايزىيە، فىلىپپىن، يېڭى زېلاندىيە، سىنگاپور، جەنۇبىي كورېيە، تايلاند، تايۋانمۇ بار تەبىئىي، ئامېرىكا، خوڭكوڭ، خىتاي، مېكسىكا، پاپۇا يېڭى گىنېيە، شىلى، پېرۇ، رۇسىيە، ۋيېتنام. رۇسىيەنىڭ ئەڭ شەرقىي تەرىپىمۇ بۇ يەرگە كىرىدۇ. ئەمدى كېلەيلى، بۇ يەردىكى دۇنيانىڭكى كۈچىنى قاراپ باقايلى. ئامېرىكا بىرىنچى كۈچ، شۇنداقمۇ؟ ئىقتىساد جەھەتتىن نېمە قىلغان چاغدا. ئامېرىكا بار بۇ يەردە. خىتاي ئىككىنچى ئىقتىسادىي كۈچ، شۇنداقمۇ؟ بىرىنچى تىجارەت كۈچ ھازىر. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى نېمە، ژاپونىيە ئىقتىسادىي كۈچ. ئۇنىڭدىن كېيىن رۇسىيەنى كۆرۈۋاتىمىز. ھىندىستان بۇ يەردە كۆرۈنمەيۋاتىدۇ، ئەمما ھىندىستانمۇ پۈتۈن مۇشۇ دۇنيانىڭكى 10- نېمە، ئىقتىسادىي كۈچى. ئۇمۇ مۇشۇ رايونغا كىرىشقا تىرىشىۋاتىدۇ. شەرق سىياسىتى دەپ ھازىر يۈرگۈزۈۋاتقان سىياسىتىنىڭ ئىسمى شەرق سىياسىتى. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا دۇنيادا ئەڭ كۈچلۈك، ئەڭ ئالدىدا كەلگەن ئۈچ ئىقتىسادىي كۈچ بۇ رايوندا. بۇ رايون ئەگەردە بىر تىنچلىق، تىنچ ئوكيانۇستەك ئىسمىغا ئوخشاش، ئەگەردە بۇنى قوغدىيالمىغان تەقدىردە، ئۇ زامان مۇشۇ خەلقئارانىڭ سىياسىتى چاتاق بولىدۇ. تىجارەتلەرنىڭ تەڭپۇڭلۇقى، ئىقتىساد تەڭپۇڭلۇقى ھەممىسى چاتاق بولىدۇ. ئەمما بىز ئويلىغاندەكلا، خىتاي، ژاپونىيە، ئامېرىكا بۇ ئۈچ ئىقتىسادىي كۈچ مەشەدە جېدەل چىقىرىۋاتىدۇ، بىر-بىرسى بىلەن ئېغىر نېمە، تالاش-تارتىشتا بولۇۋاتىدۇ. ھازىر ئىقتىسادىي جەھەتتىن قارايدىغان بولساق، مۇشۇ ئاسىيانىڭكى ئىقتىسادىي كۈچلەر بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. ئەۋۋەل سانىدۇق، زاتەن دۇنيانىڭ ئەڭ ئالدىدا كەلگەن ئىقتىسادىي كۈچ مۇشۇ رايون. ئۇ زامان بۇ رايوننىڭ ئىقتىسادىي كۈچى ئەڭ كۈچلۈك بولىدۇ، شۇنداقمۇ؟ مىسالغا، دۇنيانىڭكى نوپۇسىنىڭكى 40%ى مەشەدە، دۇنيانىڭكى نېمە، تىجارىي نېمىسى، ئورانتىنى نېمە دەپتۇق؟ ھە؟ پىرسەنت، دېمە؟ مىقدارى. بۇ ئىنگلىزچىدىن كەپتۇ، ھە؟ پىرسەنت دەپ. پىرسەنت. بۇ نېمە، 44% دۇنيانىڭكى پۈتۈن تىجارەتنىڭكى بۇ رايون. ئۇنىڭدىن كېيىن بۇ مىللىي دارامەتكە قارىغان چاغدا، دۇنيانىڭكى 53% بۇ رايوندا. يەنى مۇنداقلا ھېسابلايدىغان بولساق، دۇنيانىڭكى ئىقتىسادىي كۈچىنىڭ يېرىمى بۇ يەردە. مۇنداق دېگەن چاغدا. بۇ نوپۇسى بىلەن، ئىقتىسادىي كۈچى بىلەن، شۇنداقلا بۇ دەۋلەتنىڭكى ئەسكىرىي كۈچى بىلەن ۋە سىياسىي كۈچى بىلەن، پۈتۈن كۈچى بىلەن يىغقان ۋاقتىدا ئەسلىدە دۇنيانىڭ مەركىزى بۇ يەرگە قىيىۋاتقانلىقىنى كۆرەلەيمىز. بىر قاراپ باقايلى، ئامېرىكا، ياۋروپا ۋە خىتاينىڭ ئارىسىندىكى بۇ ئىقتىسادىي كۈچىنىڭكى قانداق بارغانسېرى ئاجىزلاشقاننى كۆرەلەيمىز. ژاپونىيەنىڭكى بارغانسېرى بىراز، ماۋۇ 2008دە ئىقتىسادىي كىرىزىس بار بىلىسىلەر. بىراز چۈشكەن بولغان بىلەن 2010دا بىراز يۈكسىلىۋالدى، ئەمما يەنە بۇ 2014 كەلگەن چاغدا چۈشۈپ كېتىپ بارغاننى كۆرۈۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىغا قارايلى. ئامېرىكا 2008دە 44% بۇ مىللىي دارامەتنىڭ كۈچى 24 بولغان ۋاقتىدا، ماۋۇ 2010دىمۇ 24، ئەمما بۇ 2014تە بۇ 22گە چۈشۈپ قالغان. ئامېرىكىنىڭكى كۈچىنىڭ ئاجىزلاۋاتقانلىقىنى كۆرىمىز. ياۋروپا بىرلىكىنىمۇ كۆرەيلى. ئىقتىسادىي كۈچىنى، يەنى بۇ پۈتۈن ئومۇمىي پىرسەنت جەھەتتە قارىغاندا 30%، ئەمما 2010غا كەلگەن چاغدا 26غا چۈشۈپ قالغان. ماۋۇ 2014تە 24كە چۈشۈپ قالغان. بۇمۇ ئاجىزلاۋاتىدۇ-دە. ئەمدى خىتايغا كېلەيلى. خىتاي 2008دە 7% بولغان بولسا، 2010دا 9%، 2014تە 12%. مۇنداق، بۇ شۇ نېمىدىن كۆرۈۋالغىلى بولىدۇكى، بۇ كۆرۈۋالغىلى بولىدۇكى، ئىقتىسادىي كۈچنىڭ كىمنىڭ ئاجىزلاپ، كىمنىڭ كۈچلىنىۋاتقانلىقىنى كۆرەلەيمىز. ئەلۋەتتە، ئۆتكەندەك ئەڭ كۈچلۈك كۈچلەر ئاسىيادا دەپ، بۇ پۈتۈن شۇ دۇنيانىڭكى مىللىي دارامىتىنى مۇنداق بىر، نورمالدا بۇ ئىقتىسادچىلار پاستا دەپ چۈشەندۈرىدۇ. پاستا، تور دەيمىزما بىز ئۇيغۇر؟ تورت، نان دەيمىزما؟ نان دەيلى بولدى. ناننىڭكى ئەڭ چوڭ قىسمى، ما قىسمى ئەۋەل سانىغان دەۋلەتلەرنىڭكى. بۇنىڭدا تېخىمۇ ئاسان كۆرگىلى بولىدۇ. ھىندىستاننىمۇ ئىچىگە ئالغان تەقدىردە. بۇ ئىقتىسادىنىڭكى تەرەققىياتىمۇ، تېزلىقىمۇ مۇھىم بىر نېمە، بىر بەلگىلەمىدە. خىتاينىڭكىگە قارايدىغان بولساق، مىسالغا، 2012دىن ئېتىبارەن 7% تېزلىكى بىلەن مۇشۇ 2015تە 7.1گە چۈشۈپ قالغانلىقىنى تەخمىن قىلىۋاتىدۇ. خىتاي مۇتەخەسسىسلەر بۇنىڭدىنمۇ تۆۋەن بولۇش مۇمكىن، يەنى 6.9 ئەتراپتا بولۇش مۇمكىن دەۋاتىدۇ. بەزىلىرى تېخىمۇ ناچار بولۇش مۇمكىن دەۋاتىدۇ. ئەمما قالغان مىسالغا ئامېرىكىغا قارايدىغان بولساقمۇ، 2.8دىن 2015نىڭكى 3كە ئېرىشەلەيدىغانلىقىنى، ژاپونىيە بولسىمۇ 1.4تىن 2گە ئېرىشەلەيدىغانلىقىنى، ئەمما ماۋۇ يورو پۇل خەجلەيدىغان رايون بار، بۇ يورو رايونلىرى. بۇ مۇشۇ ئازراق چىقىدىغانلىقىنى دەۋاتىدۇ. بۇ، پاردون، بۇ ژاپونىيە ئەمەس، ژاپونىيە چۈشۈپتۇ، ژاپونىيە. بۇ، مۇشۇنىڭغا قارايدىغان بولساق، تېزلىكمۇ خىتاينىڭكى ئەڭ تېز بولغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئىككىنچى بولسا ئامېرىكا. ئامېرىكا چاققانلا ئۆزىنى قۇتقۇزالىدى. مۇشۇ 2008دىكى خەلقئارا بۇ ئىقتىسادىي كىرىزىستىن ئۆزىنى قۇتقۇزالىدى. قالغانلىرى، بولۇپمۇ ياۋروپا رايونلىرى شۇنداق تەس كۈندە ئۆزىنى قۇتقۇزۇۋاتىدۇ ئەمدى. ئەمما تېزلىكنىڭكى نېمىسى، ئىقتىسادىنىڭكى كۈچىنىڭكى ھەممىسى ئەمەس. يالغۇزلا ئۇنىڭ تەرەققىياتىنىڭكى تېزلىكىنىلا كۆرسىتىدۇ. ئەمما خىتاي ئۈچۈن بۇ تېزلىك مۇھىم، چۈنكى مۇشۇ نېمىدىن چۈشۈپ كەتسە، 7دىن تۆۋەن چۈشۈپ كەتسە، خىتايدا ئىشسىزلىكلەر كۆپىيىدۇ. چۈنكى نۇرغۇن شىركەتلەر يېپىلىپ كېتىدۇ. تاشقى سىياسىتىگە، نېمە، تاشقى تىجارىتىگە تەسىر يەتكۈزىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئىشسىزلىكلەر كۆپەيگەندىن كېيىن، ئەتە-ئۆگۈن جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەر چىقىدۇ. جەمئىيەت خاراكتېرلىك مەسىلە بېرىپ، سىياسىي ھېلىقى خاراكتېرلىك مەسىلىگە تەسىر يەتكۈزىدۇ. شۇنىڭغا بۇ تۆۋەن 6دىن، نېمە، 7دىن تۆۋەندە چۈشۈپلا ماڭىدىغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ ھېلىقى قالايمىقانچىلىقتا تېخىمۇ چۈشكەنسېرى تېخىمۇ چۈشىدىغان ئەھۋال بارچۇ. خىتاي ھازىر ئەگەردە بىر ئىقتىسادىي جەھەتتىن ۋە ئىقتىسادىي تۈزۈم، سىياسىي تۈزۈم جەھەتتە بىر ئىسلاھات، ئۇيغۇرچىدا بارمىكىن؟ ئىننوۋاتسىيون، يەنى ھېلىقى ئىجادىي تەرەققىيات. ئىجادىي قىلسا، ئىجادىي قىلىپ، ئۇنىڭدىن كېيىن تەرەققىي قىلسا. ئىننوۋاتسىيون. يەنى تەرەققىيات، ئەمما يېڭىلىك قىلىپ تەرەققىيات. ئۇنى قىلالمىغان تەقدىردە خىتاينىڭ ئىشى چاتاق. يەنى ھازىر ھەممە ئىقتىسادچىلار مۇشۇنى دەۋاتىدۇ. شۇنىڭ خىتاي ھازىر ئۇنىڭغىمۇ تىرىشىۋاتىدۇ. ئاساس قۇرۇلۇشلارغا جىق پۇل سېلىپ، ئۇ بۇ قىلىۋاتىدۇ. تەرەققىي قىلالمىغان يەرلەرگە پۇل سېلىپ، پۇلنى ئايلاندۇرۇۋاتىدۇ. ئەسكىرىي ئۆجرەتنى نېمە دەيمىز ھېلىقى؟ ئەڭ تۆۋەن مائاش دەپ قويايلى. ئەڭ تۆۋەن مائاشنىڭكى نېمىسىنى بىراز يۇقىرى چىقىرىۋاتىدۇ. چۈنكى ھېلىقى پۇل خەجلىسۇن دەپ. بانكىنىڭكى ئۆسۈمىنى ئازالتىۋاتىدۇ. چۈنكى بانكىغا پۇل قويساق، ئۆسۈم بولمىغاندىن كېيىن ئۇ يەرگە قويغاننىڭ بىر پايدىسى يوق. شۇنداقمۇ؟ ئۇ پۇلنى ئېلىپ خەجلە دەيدۇ. خەجلىگەندىن كېيىن، ئاۋۇ ئىقتىسادىي چاق ماڭىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا پۇل قولىدا نۇرغۇن پۇللار بار. 3.7 تىرىليون نېمە بار؟ دوللار بار. بۇنى ئەمدى قولىدا قېلىپ قالسا، بىر كۈنى، مىسالغا، ئامېرىكىنىڭ ئىقتىسادى بىر چاتاق بولۇپ، ئاۋۇ ھېلىقى دوللارنىڭكى باھاسى چۈشۈپلا كەتسە، پاھالىشىپ كەتسە، خىتاينىڭ قولىدىكى 3.7 تىرىليون دوللار ئىرگىدىدە يوقاپ كېتىدۇ، ھېلىقى قەغەزگە ئايلىنىدۇ. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىرقى مۇشۇ پۇلنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا، ھېلىقى برىكستا، ھازىر ھېلىقى ئاسىيادا قۇرۇۋاتقان بىر بانكا بار، ھەر كۈنى شۇنىڭ خەۋىرى بار بىزدە. ئاشۇنىڭغا مەبلەغ سېلىپ، ئۇنىڭدىن كېيىن چوڭ-چوڭ دۆلەتلەرنىڭ بانكىلىرىغا مەبلەغ سېلىپ، ئۇنىڭكى پايىنى، ھەسسىسىنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ باشقا دۆلەتلەرنىڭكى تۆمۈر يول قۇرۇلۇشلار، تېز پويىز دەيمىزمۇ؟ ئاشۇلارغا مەبلەغ سېلىپ، ئاۋۇ ھېلىقى پۇلىنى ئاۋۇ يەرگە سېلىپ تۇرۇپ، قوغداپ قېلىش دېگەندەك مۇشۇنداق چارىلەرنى ئىزدەۋاتىدۇ. تەتقىقاتچىلار مۇشۇ 2030دا ئامېرىكا، نېمە، خىتاي ئامېرىكىنى ئېشىپ كېتىدىغانلىقى ھەققىدە مۇشۇ كۆز قاراش بار. بۇ كۆز قاراش يېقىنقى بىر كۆز قاراش ئەمەس. 1990نىڭ بېشىدىن ئېتىبارەن خىتاي ئاخىرى مۇشۇ نېمە، ئامېرىكىنى ئېشىپ كېتىدۇ دەپ تەخمىن قىلغان. ھەر يىلى بۇنى ئاپدېيت قىلىپ، ھېلىقى يېڭىلاپ، مۇشۇ نېمىلەرنى، ئۇچۇرلارنى بېرىپ تۇرۇۋاتىدۇ. 2 يىل ئەۋۋەل ئامېرىكىدا بىر دوكلات، ئىستراتېگىيە بىر دوكلات، راپورنى يايىنلىدى، يەنى بۇ ئېلان قىلدى. بۇ يەردە ئوچۇقلا يازغان گەپ. ئامېرىكا 2030دا ئەگەردە خىتاينىڭكى ھازىرقى كۈچىنى تەڭپۇڭلاشتۇرالمىغان تەقدىردە ئامېرىكا تۈگىشىدۇ. شۇنىڭغا بۇنىڭغا دەرھال بىر چارە تېپىش لازىم دەپ، ئۇنىڭكى نۇرغۇن نېمىلىرى بار، چارىلىرى بار. ئەمما ھازىر ئامېرىكا بۇنى بەك نېمە قىلالمايۋاتىدۇ. دېگەندەك خىتايغا قارىتا بىر تەسىرلىك بىر سىياسىتىنى ئېلىپ بارالمايۋاتىدۇ. بۇنىڭ سەۋەبىنى ئەمدى مۇشۇ ئوباما ئاجىز بولغاچقا، بۇ ئادەملەر كىشىلىك جەھەتتىن ئاجىز بولغاچقا، ئانداق بولغاچقا، بۇنداق بولغاچقا دەپ نېمە قىلىۋاتىدۇ. كەلگۈسىدىمۇ كۆرسىتىمەن فوتوگرافتا ئوباما خىتايلار بىلەن كۆرۈشكەن چاغدا قانداق بەدەن تىلىنى ئىشلەتكەن، بۇ ۋاقىتتا چۈشىنىۋالسا. ئىقتىسادىي تەرەققىياتىنىڭكى ئاسىيادا ئەڭ تېز بولغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئافرىقىدا بىراز نېمە، چاققان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئاۋسترالىيەمۇ چاققان. ئامېرىكا بىراز تېزلىق بار. ئۇنىڭدىن قالسا خىتاي. خىتاي ئەڭ تېزلىقتا. مۇشۇ خەرىتىدىمۇ كۆرگىلى بولىدۇ، دۇنيانىڭكى ئىقتىسادىي كۈچنىڭكى قەيەرگە يىغىلغانلىقىنىمۇ كۆرۈۋالغىلى بولىدۇ. بۇ بەلكى جىق ئادەم بۇنى ئويلاشمايدۇ دەپ ئويلايمەن. بۇ ئىستراتېگىيە چۈشەنچە قۇرۇلۇشلىرىمۇ نېمە دەيمىز؟ تىنك تانك. ئىستراتېگىيەلىك تەتقىقات ئورنى دەپ قويايلى. قەيەردە ئەڭ كۆپ؟ ماۋۇ دۇنيانىڭكى پىرسەنتلىرىدە. مىسالغا، مۇشۇ شىمالىي ئامېرىكا تەرەپنى دەيلى، 30% ئەتراپتا. ئاناندىن كېيىن ياۋروپا ۋە رۇسىيە بىلەن بىرلىكتە 27.53 بار يۈزدە. خىتايغا قارىساق ۋە يا خىتاينىڭكى مۇشۇ يېقىن قوشنا دۆلەتلەر بىلەن بىرلىكتە 16%. ئاۋسترالىيە نۆلدىن تۆۋەن، نېمە، بىردىن تۆۋەن. ئۇنىڭدىن كېيىن ھىندىستانمۇ يەتتە نۇقتا، ماۋۇ قالغان بۇ پاكىستان، بۇلارمۇ شۇنى كۆرگىلى بولىدۇ. يەنى مۇشۇ خەرىتىدىن نېمىنى چىقىرالايمىز دېگەن ۋاقتىدا، دۇنيا نەگە قاراپ ماڭىدۇ، بۇ دۇنيانىڭ كۈچى نەدە، قانداق قىلىش لازىم، تەڭپۇڭلۇقنى قانداق قىلىش لازىم، مۇشۇنى ئويلاش ئۈچۈن، چارە تېپىش ئۈچۈن قۇرۇلغان ئاشۇ ئىستراتېگىيە ئورنىنىڭ ئەڭ كۆپ بولغان دۆلەت قەيەر بولسا، شۇ يەر جىقراق ئويلىشىۋاتىدۇ دېگەن گەپ. ئامېرىكا، ئاۋروپا ۋە خىتاي. دېمەككى، كەلگۈسىدىمۇ سىياسەتنىڭكى، ئاۋروپا دېگەن ۋاقىتتا رۇسىيەنىمۇ ئىچىگە ئالغان. كەلگۈسىدىكى سىياسەتنىڭكى تەڭپۇڭلۇقىنى مۇشۇ دۆلەتلەر بىرلىكتە بىنو قىلىدۇ. بۇرۇنقى مەن مۇشۇ لېكسىيەدىمۇ ئاڭلاتقان، بۇ ئامېرىكىلىق ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەرنىڭكى بىر گېپى بار دەپ. بۇ دۇنيادا قىلالمايدىغان ئىش يوق، ئويلاپ يېتەلمىگەن ئىشلار بار دەپ. شۇنىڭغا كىم بالدۇر ئويلايدىغان بولسا، ئۇ غالىبىيەت قازىنىدۇ. شۇنىڭغا ئويلىماق ناھايىتى مۇھىم. خىتاي بۇ كۈچكە ئىگە بولغاندىن بېرى دۇنيادا قانداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ دېگەن ۋاقتىدا، بۇنى مۇشۇ ئىقتىسادنى ئاساس قىلىپ كۆرسەك بولىدۇ. ئەسكىرىي كۈچىنىڭ قانچىلىكلىكىنى كۆرسەك بولىدۇ. شۇنىڭ بىلەن ئىقتىسادىي ۋە ئەسكىرىي كۈچكە تايىنىپ تۇرغان سىياسىي كۈچكە قاراش لازىم. بۇ كۈچلەر ھەممىسى قانداقلىقىنى كۆرسەتكىلى بولىدۇ. بۇ بولسا خىتاينىڭكى مۇشۇ دۇنياغا يېيىلغان كۈچىنىڭكى دۇرۇمى ۋە باشقا دۆلەتلەرنىڭكى دۇرۇمىنى كۆرسەتكەن بىر تابلو. ما تېخىمۇ نېمە، تەپسىلىي كۆرسىتىمىز. خىتاينىڭكى دۇنياغا ھەر يەرگە ھېلىقى مەبلەغ سېلىۋاتىدۇچۇ. بۇنى ھېلىقى بەلكى سىلەر بىلىۋالىسىلەر. ھەم مەبلەغ سېلىۋاتىدۇ، ھەمدە نۇرغۇن مۇنداق ماركىلىق، ھېلىقى ناملىق مۇنداق بىر شىركەتلەرنى سېتىپ ئېلىۋاتىدۇ. بەزى خىتايلار، مىسالغا، ئىتالىيەدە، يۇنانىستاندا، مۇشۇ ئاۋروپا، ئىنگلتېرەدە، ئامېرىكىدا بەزى شىركەتلەرنى يادا بەزى فابرىكىنى سېتىۋالغان ۋاقتىدا، ھېلىقى ئۆزى ئالدىغا چىقىۋالماي، ئاۋۇ ھېلىقى شىركەتنىڭكى ھېلىقى ھېسسىنى، پايىنى، ئۆسۈمىنى بىر قىسمىنى سېتىۋېلىپ، ئۆزى ھېلىقى پاترون بولۇۋېلىپ، شۇنىڭ بىلەن ئۆزى يوق. ئاۋۇ شىركەت يەنە داۋام قىلىۋاتىدۇ. خۇددى ئامېرىكىنىڭ بىر شىركىتى، خۇددى بىر ئىتالىيەنىڭ بىر شىركىتى، خۇددى بىر يۇنانىستان شىركىتىدەك داۋام قىلىۋاتىدۇ. ئەمما مىسالغا گرېتسىيە دەيمىزغۇ، يۇنانىستان. گرېتسىيەنىڭكى خەلقئارا ھاۋالانى، نېمە دەيمىز ئۇنى؟ ئايرودروم. مىسال، خىتاي سېتىۋاپتۇ. ئەمما ئۇ يەردە يەنە گرېتسىيەلىكلەر ئىشلىتىۋاتىدۇ ئۇنى. ئۇ يەردە بىر خىتاي يوق. ئەمما ئۇ يەر خىتاينىڭ سېتىۋالغان يېرى. مىسالدا، مۇشۇنداق ئەھۋاللار كۆپىيىۋاتىدۇ. بۇ ھېلىقى يوشۇرۇن تەرىپىدە، ھېلىقى خىتاي چاڭدۇرماي قىلىۋاتقان ئىشلار. ئەگەر ئەتىگۈن بىر چوڭ بىر ئىش بولۇپ كەتسە، خىتاي ھەممە بۇ مېنىڭكى، ئۇ مېنىڭكى دېيەلەيدىغان ھالدا. ئۇ بىر كۈچىنى پۈتۈن دۇنياغا يېيىشقا تىرىشىۋاتىدۇ. ئىككىنچىسى، يېقىنقى زاماندا، بولۇپمۇ 2013تە ئوتتۇرىغا قويدى بۇنى، يېڭى يىپەك يولى. 2013 9-ئايدا شى جىنپىڭ قازاقىستاننىڭكى زىيارىتى ۋاقتىدا مۇشۇ خىتايدا نېمىگە، ھوللاندىيەگىچە بىر قۇراقلىقتا بىر نېمە، يىپەك يولى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ 10-ئايدا، ئوخشاشلا 2013تە، 10-ئايدا بولسا ئىندونېزىيەدىكى بىر يىغىندا دېڭىز تىجارەت يولىنى سىزىپ بەردى. بۇمۇ بېرىپ ھوللاندىيەگىچە باردى. خىتاينىڭكى 21-ئەسىرنىڭكى ئەڭ چوڭ بىر ئەسەر بۇ. خىتاي ئەگەردە بۇنى نېمە قىلالىسا، ئەمەلگە ئاشۇرالىسا، 60تەك دۆلەتنىڭ مەنپەئەتىنى ئالاقە قىلغان. 44، نېمە، 4.5 مىليارد نوپۇس بىلەن مۇناسىۋىتى بولغان. نەچچە تىرىليون دوللارلىق بىر تىجارىتى بولغان بىر ئىقتىسادىي تورنى قۇرۇپ چىققان بولىدۇ. ئۇ ۋاقتىدا ئامېرىكىغا قارىتا تاقابىل تۇرالايدۇ-دە. ھازىر مۇشۇ ئىككى يول، يېڭى يىپەك يول، ئىككى يول ھەم خەلقئارانىڭكى سەھنىسىندە، خەلقئارانىڭكى تەتقىقاتچىلارنىڭ ئارىسىدا ھەمدە خىتاينىڭكى كۈن تەرتىپىدە ھەر كۈن دېيىلىۋاتىدۇ. ئەمما ھەممىمىز بىلىمىزكى، يىپەك يولى دېگەن بۇ سۆزنى ئىجاد قىلغان خىتايلار ئەمەس. بۇ 1780لەردە بىر گېرمان يازغان بىر كىتابتا بىرىنچى قېتىم ئىشلىتىلدى. رىچخوفېن دېگەن بىر جۇغراپىيەچى. ئۇنى ئىشلىتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھارمان دېگەن بىر ئادەم ئۇنى يەنە تەرەققىي قىلدۇرۇپ ئاڭلىتىدۇ. بۇ ئۇقۇملارنى ئىجاد قىلغان چاغدا خىتاي تېخى بۇنىڭ ھېچ خەۋىرىمۇ يوق. ھەمدە يىپەك يولى دېگەن ۋاقتىدا مۇشۇ خىتاينىڭكى غەرب تەرەپتىكى رايوندىكىلەر خىتايغا بېرىپ تىجارەت قىلىپ، ئەڭ كۆپ خىتاينىڭكى چىنە-قاچا ۋە مۇشۇ يىپەكنى سېتىپ ئەكەلگەچكە، شۇنىڭغا بۇنى يىپەك يولى دەپ ئىسىم بەرگەن. خىتايلار كۇڭزىنىڭ ئىدىيەسىنى بىلسىلەر، تىجارەت قىلغان ئادەملەر ھەممىسى پەس ئادەملەر. شۇنىڭغا خىتايدا مۇشۇ تىجارەتچىلەر تەرەققىي قىلمىدى. تاكى 16-ئەسىردە ئۇنىڭدىن كېيىن تىجارەتچى بىر سىنىپ، بىر كۈچكە ئىگە بولدى. ئەمما شۇنىڭ بىلەن سىياسەتچىلەر بىلەن ئارىلىشىۋېلىپ، يادا تىجارەتچى ئۆزىنىڭ بالىسىنى ئوقۇتۇپ يېتىشتۈرۈپ، مەركەزگە بېرىپ ئەمەلدار قىلغۇزۇپ، يادا تۆۋەن رايونلاردا بېرىپ ئەمەلدار قىلغۇزۇپ، تىجارەت بىلەن سىياسەتنى بىرلەشتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئانداق داۋام قىلدى. ئەمما غەرب دۆلەتلەردە بولغاندەك ئىقتىسادىي كۈچنى تۇتۇپ تۇرغان ئايرى بىر سىنىپنى تەشكىل قىلالمىدى خىتاي. شۇنىڭ تارىخىدا ئىقتىساد، تىجارەتلەرگە بەك، نېمە، بولۇپمۇ تىجارەتلەرگە بەك ئەھمىيەت بەرمەيتتى. شۇنىڭغا خىتاي قوپۇپ، بىز مۇشۇ تىجارەتنى مۇنداق، مۇنداق، مۇنداق قىلدۇق دېگەن ۋاقتىدا تارىختىكى ئۇ ھەقىقەتلەر بىلەن ماسلاشمايدۇ. بۇنىڭدىن كېيىن خىتاي قانچىلىك بىر تەجرىبە ساۋاق ئېلىپ، مۇشۇنداق بىر يوللارنى ياساپ، بۇ قۇراقلىق يولدا يالغۇزلا مۇنداق بىر تۆمۈر يول ئەمەس. مۇشۇ تاش يول دەيمىز، تۆمۈر يول دەيمىز، نېفىت يولى دەيمىز، تەبىئىي گاز يولى دەيمىز، ھاۋا يولى دەيمىز، ھەممىسى بىر پۈتۈن بۇ. كومپلېكس. بىر پۈتۈن بىر يول. دېڭىز يولىمۇ شۇنداق. ئەمدى كېلەيلى، مۇشۇ دېڭىز يولىغا قاراپ بېقىڭلار. دېڭىز يولىنىڭكى ھەر بىر نۇقتىسىدا بىر چاتاق چىقىپ قالسا، بۇ يول كېسىلدى دېگەن گەپ. مىسالغا دەيلى، مۇيەردە كېسىلىپ قالدى. بۇ يول داۋام قىلمايدۇ. مىسالغا، ماۋۇ سرى لانكادا كېسىلىپ قالدى دەيلى، داۋام قىلالمايدۇ. شۇنىڭغا خىتاي دەيدىكى، مۇشۇ سرى لانكادىن ئۆتۈپلا، ھەمەن بۇرماغا كىرىپ، ميانمارغا كىرىپ، ئۇنىڭدىن كېيىن يۈننەنگە مۇنداق كىرىپ، ئۆتەپ كەتسۇن دەيدۇ. ھازىر بۇرمانىڭكى ئەھۋالى ياخشى ئەمەس. سىياسىي ۋە ئىقتىسادىي مۇقىملىقىدا بىر چاتاق بار. ئەمما خىتاي دەيدۇ، مۇيەر چاتاق بولسا، ئۇ زامان مەن نېمىگە كىرىمەن دەيدۇ. پاكىستان بىلەن كىرىمەن. پاكىستان، شەرقىي تۈركىستان بىلەن كىرىمەن دەيدۇ. ئەمما پاكىستانمۇ ھازىر تىنچ ئەمەس. شۇنىڭ دېڭىز يولىنىڭكى مۇشۇ مالاكا بوغازى بار ئۇنىڭ. بۇ بوغازدا ئامېرىكىنىڭكى ئەسكىرىي بازا بار. مۇشۇ يەردىن ئۆتكۈزمىسە يەنە ئۆتەلمەيدۇ. مانداق دېگەن ۋاقتىدا دېڭىز يولىنىڭكى قاتتىق خەتەرلىك تەھدىت ئاستىدا. ئۇ زامان ماۋۇ قۇراقلىق يولنىڭ ئەھمىيىتى كۈچلەنگەن بولىدۇ. بۇ ياۋروپا بازىرىنى ۋە خىتاي بازىرىنى باغلايدىغان بىر ئىستراتېگىيە. ئەگەردە باغلىيالىسا، ئۇ زامان خىتاي كۈچلىنىدىغاننى تەمىن قىلالايمىز. ئەگەر تۈزۈكرەك باغلىيالمىسا، ئىشلار چاتاق. چۈنكى شەرقىي تۈركىستاندىلا بىر چاتاق چىقىدىغان بولسا، پۈتۈن ئەپەي دېگەن يوللار بار، ئۇ ھەممىسى كېسىلىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ مۇھىملىقىنى مۇنداق چۈشەندۈرەي. شەرقىي تۈركىستان بىر دارۋازدەك، شەرقىي تۈركىستان بىر كۆۋرۈكتەك. ئەگەر دارۋاز يېپىلىپ كەتسە، كۆۋرۈك يىقىلىپ كەتسە، خىتاينىڭ ئۇ ياققا ئۆتۈشى تەس. بۇنداق بىر مۇھىم يەرنى بىز كۆرەلىگەن يەردە نۇرغۇن خىتاينىڭكى رەقىبى بولىدىغان يادا خىتاي بىلەن ئەتە-ئۆگۈن رەقىب بولىدىغان دۆلەتلەر مەسىلىسىدە بۇنى كۆرەلەمدۇ؟ ئۇ زامان شەرقىي تۈركىستان مەسىلىسى بۇنىڭدىن كېيىن خىتاينىڭ كۈچلىنىشى بىلەن پاراللېل يۈكسىلىدۇ. ئۇ زامان بۇ مەسىلىگە نېمە تەلەپ قىلىدۇ دېگەن ۋاقتىدا، تالانتلىق، نېتەگلىكلى مانا ئۇيغۇرلارغا ئېھتىياج بار. كاللىسىنى ئىشلىتىپ ئويۇن ئوينىيالايدىغان ئادەمگە ئېھتىياج بار. شۇنىڭغا ئويۇنلار ئەسلىدە باشلىدى. بۇنىڭدىن كېيىن كىمنىڭ كاللىسى ياخشى ئىشلەپ ماڭسا، ئۇ ئەمدى ئېلىپ ماڭدى. بۇنى 1980دە ئالۋىن توفلېر دېگەن بىر گېلەجەك بىلىمچىسى، يەنى كەلگۈسىنى تەتقىقات قىلىدىغان ئادەمنىڭكى كىتابىدا يېزىقلىق، بەلكى ئوقۇغانلار بارمىكىن، ئۈچىنچى دولقۇن دېگەن بىر كىتاب. بىرىنچى دولقۇن بۇ تارىم ئىقتىسادى، ئىككىنچى دولقۇن سانائىي ئىقتىسادى، ئۈچىنچى دولقۇن ئىنفورماتسىيون، يەنى ئىلىم-بىلىم ۋاقتىدا ئۇنىڭكى ئىقتىسادى. شۇنىڭغا كىم ئەگەردە ئىلىم-بىلىم، تېخنولوگىيەگە ساھىب بولسا، كاللىسى ياخشى ئىشلىسە، ئۇ ئۈزۈپ چىقىدۇ ۋە تەرەققىي قىلىدۇ دەپ چۈشەندۈرگەن. 1980 قانچە يىل بولۇپ كەتتى. خىتاي ۋە ياۋروپانىڭ ئارىسىندىكى تىجارەتلەرمۇ بارغانسېرى بۇرۇنقىغا قارىغان چاغدا تېخىمۇ كۆپىيىۋاتىدۇ. مەيلى بۇ ئېكسپورت بولسۇن، مەيلى ئىمپورت بولسۇن، ھەممىسىندە بىر تەرەققىيات بار بۇرۇنقىغا قارىغان چاغدا. بۇنى نېمىشقا دەيمىز دېگەن ۋاقتىدا، خىتاينىڭكى ئەۋەلقى مەقسىتى دېدۇق، ياۋروپا بازىرىنى خىتاي بازىرىنى باغلىماقچى. ئەگەر ياۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرى باغلانغان تەقدىردە، ئامېرىكا ياۋروپادىن ئۇزاقلىشىدۇ. يەنى ياۋروپا ئامېرىكادىن ئۇزاقلىشىدۇ. ياۋروپا ئەگەردە ئامېرىكادىن ئۇزاقلاشقان ۋاقتىدا، ئامېرىكا يالغۇز قالىدۇ. ئامېرىكا يالغۇز قالدى دېگەن گەپ، خىتاي ئامېرىكا بىلەن ئېلىشەلەيدۇ دېگەن گەپ. شۇنىڭغا ئامېرىكىمۇ تىرىشىۋاتىدۇ، ئۇمۇ مۇشۇنىڭغا ئوخشاش پروژېلەرنى، دوكلاتلارنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئۇنى كەلگۈسىدە يەنە تەپسىلىي چۈشەندۈرىمىز. يەنى ئاۋروپانى ئامېرىكىنىڭ ھېلىقى تەسىرىدىن يۇلۇپ ئېلىۋېلىش مۇھىم بىر ئىستراتېگىيە. يەنى چوڭ ئويناۋاتىدۇ. بۇ تارىختا كۆرۈلۈپ باقمىغان ئويۇنلار بۇنىڭدىن كېيىن باشلايدۇ دەپ ئويلايمەن. يېقىنقى زاماندا سىلەرمۇ كۆرگەنسىلەر، ئەنگلىيە ئامېرىكىنىڭ ئەڭ يېقىن شېرىكى. ئامېرىكىنىڭكى تەۋسىيەسىگە، ئامېرىكىنىڭكى تەنبىھىسىگە، ئامېرىكىنىڭ خىتايغا قاتناشما دەپ دېيىشىگە قارىماي، خىتاينىڭكى بىر بانكىسىغا ئەزا بولۇپ قىلدى. بۇ يەردە بىر مەسىلىنى ئاڭلاپ ئۆتۈش لازىم. باشتا دەپ ئۆتتۈم. ھېلىقى ھەر بىر يۈكسەلگەن كۈچ چوقۇم مۇنداق بىر نېمە قويىدۇ، ھېلىقى تۈزۈم قويىدۇ دېدۇققۇ. ئەمدى يېڭى يۈكسەلگەن كۈچ مەۋجۇت بولغان بۇ ھېگېمونىيە كۈچىنى، جاھانگىر تەگەينىڭ قۇرغان بۇ تۈزۈمنى يىقىتىش لازىم. بۇنى ھەر دائىم كۆردۇق. مەيلى پورتۇگىز، ئىسپانىيە، ھوللاندىيە، ئالمانىيە، ئىنگلىتېرە، فرانسىيە، مۇشۇلارنىڭ، مانا سانىغان دۆلەتلەرنىڭكى ئۆتمۈشىنى بىر مۇنداق ئويلاپ بېقىڭلار. ھەممىسى جەڭ بىلەن تۈگىدى. ئەڭ ئاخىرىدا گېرمانىيە مۇشۇ ئامېرىكىنىڭكى نېمىسىنى مەيدان ئوقۇيمەن دەپ، ئۇنىڭكى ھېگېمونىيەسىگە، ئۇنىڭ جاھانگىرلىك كۈچىگە مەيدان ئوقۇيمەن دەپ ئۇرۇش قىلدى. ئۇندىن ئەۋۋەل ئىنگلىتېرەگە ئوقۇيمەن دېدى، بىرىنچى دۇنيا ئۇرۇشىنى پەيدا قىلدى. يەنى يېڭى يۈكسەلگەن كۈچ مەۋجۇت بولغان ھېگېمونىيە كۈچكە، جاھانگىر كۈچكە مەيدان ئوقۇيدۇ. بۇ يەردە بىرلا مىسال بار، قان تۆكۈلمەيلا بىر-بىرسىگە ئۆتكۈزۈۋەتتى. ئەنگلىيە ئۆزىنىڭكى ھېلىقى كۈن پاتمايدىغان ئىمپېرىيە دەپ بىر لەقەم بارغۇ ئەنگلىيەنىڭ. ئاشۇ كۈچىنى، ھېگېمونىيە كۈچىنى، جاھانگىرلىك كۈچىنى ئامېرىكىغا ئۇرۇشمايلا ئۆتكۈزۈۋەتتى. چۈنكى بۇ يەردە ئىككى دۆلەتنىڭكى يېقىنلىقى بار. مەيلى ئىقتىسادتا، مەدەنىيەتتە، ئاڭ جەھەتتە، ياشام جەھەتتە، بۇلار ھەممىسى ئانگلوساكسون. يەنى تۈزۈمدىن مىللەتكىچە ھەممىسىدە بىر ئوخشاشلىق بولغاچقا ۋە ئەنگلىيەمۇ ئەقىللىق بولغاچقا، بۇنىڭ بىلەن ئۇرۇشسا، قان تۆكۈلۈپ چىقىپ، بەلكى بۇ تاپاۋىتىمنىمۇ يۈتۈپ قويىمەن، بۇ بايلىقىمنى يۈتۈپ قويىمەن دەپ، ئانداق ئۆتكۈزۈپ بەرگەچكە قان تۆكۈلمىدى. ئەمما ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا بۇنداق ئوخشايدىغان نەرسە ھەممە يوق. تارىختا مانا شۇنى كۆرەلەيمىزكى، ئوخشىمىغاچقا جىق جېدەل چىقىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. ئوخشاشلىق بولغان يەرلەردە دوست ئاغىنە بولالايدۇ، تونۇش تونۇش. مىسالغا بىر ئۇيغۇر بىر مۇسۇلمان ئەرەبنى كۆرسە، ئۇنى دوست دەپ كۆرەلەيدۇ. پسىخولوگىيە جەھەتتىن، شۇنداقمۇ؟ ئەگەردە قوپۇپ بىر خىتاينى دېسە ياكى بىر رۇسنى دېسە، ئەرەبكە بولغان ھېسداشلىق ئانىڭچىلىك بولمايدۇ. چۈنكى بۇ مۇسۇلمانلىق. يەنى سېنىڭكى بىلەن ئوخشاشلىق. بۇ ئايدىيە مەسىلىسى، يەنى كىملىك. يەنى ئۇنىڭ كىملىك، مېنىڭ كىملىكتە بىر ئوخشاشلىق بولغاچقا بىز دوست بولالايمىز. مەيلى ئۇ يامان ئادەم بولسۇن، بەلكى ئۇ شۇنداق ئەسكى بىر ئادەم بولۇشى مۇمكىن-دە، سەن ئاغىنە دەۋاتقان ئادەم. بەلكى ھېلىقى رۇس شۇنداق ياخشى ئادەم بولۇشى مۇمكىن، ئەمما سەن بەلكى ئۇ ئەرەبنى تەرجىھ قىلىسەن-دە، تاللايسەن-دە. مۇنداق ئەھۋال بار. شۇنىڭغا خىتاي يۈكسىلىۋاتىدۇ، ئەجەبا ئامېرىكىغا مەيدان ئوقامدۇ؟ مۇنداق بىر مەسىلە بار-دە. ما رەسىم ئاشۇنى كۆرسىتىۋاتىدۇ ئەمدى. دۇنيانى تالاپ بۇلاپ قىلماقچى بۇلار بىر كۈچ رىقابىتىدە. خىتاي بۇ نېمىدە، ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ئۆز ئالدىغا بىر تۈزۈم قۇرماقچى. بۇ تۈزۈم باشتا ئىقتىساد بىلەن باشلىماقچى. ئەبەي ئاڭلاتقىنىم ياۋراسىيە تەرىپى. ھازىر خىتاينىڭكى شەرق تەرىپىنى ئاڭلىتىۋاتىمىز. چۈنكى خىتاي تەرەققىيات ئىككى تەرەپكە، شەرق ۋە غەربكە. چۈنكى يۇقىرىدا شىمالدا رۇسىيە بار، تۆۋەندە ھىندىستان بار، ئۇ يەرگە كېتەلمەيدۇ. شۇ ئىككى تەرەپكە يېيىلالايدۇ. بۇ شەرق تەرەپكە يېيىلىشىنىڭكى بىر نېمىسى. ھازىر خىتاي دەيدۇ، مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسى دۆلەتلەر بىلەن ئىقتىساد بىرلىكىنى قۇرىمەن دەيدۇ. ھازىر ھېلىقى بوئاۋ دېگەن بىر يىغىن ئېچىلىپ قىلىۋاتىدۇ، بىلىسىلەر. خىتاي ناھايىتى ئەھمىيەت بەرگەن بىر يىغىن. ئاشۇنىڭ بىلەن بۇ رايوندىكى ئىقتىسادىي كۈچلەرنى ھەمكارلىق قىلىش ئۈچۈن، يەنى خىتاي مەركەزلىك بىر ھەمكارلىق بىر نېمىسىنى قۇرۇپ چىقتى. ھازىرغىچە بۇنى داۋام قىلىدۇ. چوڭ-چوڭ ئىقتىسادچىلار، چوڭ-چوڭ ھېلىقى كاپىتالىستلار ھەممىسى كەلدى. مىسال، بىل گېتستەك ئادەملەرمۇ بۇ يەردە، كومپيۇتېرنىڭكى ھېلىقى مىكروسوفت نېمىسىنى قۇرۇپ چىققان ئادەملەرمۇ مۇشۇ بار. بۇلار تەھمىن قىلىۋاتىدۇ. خىتاي مۇنداق بولىدۇ، خىتاي ئانداق بولىدۇ، كەلگۈسى مۇنداق بولىدۇ، كەلگۈسى مۇنداق بولىدۇ. خۇددى داۋوس ھېلىقى نېمە بار، ئىقتىسادىي فورۇمدەك. ما يەردىمۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىمۇ بوئاۋ فورۇمى-دە بۇ. بوئاۋ ئاسىيا فورۇمى. بۇنى قىلىۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي دەيدۇ، مەن رايوننىڭ تەرەققىي قىلىشى ئىقتىسادىي ئورتاقلىقنى قۇرىمەن دەيدۇ. تەرجىمىسى بۇ تام چۈشتىمۇ چۈشمىدىمۇ. ئامېرىكا دەيدۇكى، مەن ترانس پاسىفىك شېرىكلىك دېگەننى قۇرىمەن دەيدۇ. يەنى TPP بىلەن رەجەپ. بۇ ئىككى كۈچ ھازىر ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا مۇجادىلە قىلىۋاتىدۇ، ئۇرۇشۇۋاتىدۇ. خىتايمۇ ئىقتىسادچىلارنى، كۈچلەرنى ئۆزىگە چىقىرىپ، بىر شېرىك قۇرۇۋاتىدۇ. ئامېرىكىمۇ بۇ يەردە قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمدى بۇلارنىڭ ئىچىدە بەزى دۆلەتلەر خىتاينىڭكى قۇرغان نېمىسىگە كىردى. بەزىلىرى ئامېرىكىغا كىردى. بەزىلىرى باركى، ھەم ئامېرىكىنىڭ قۇرۇۋاتقىنىغىمۇ كىرىۋاتىدۇ، ھەم خىتاينىڭ قۇرۇۋاتقىنىغىمۇ كىرىۋاتىدۇ. ئەمدى ئاسىيا تىنچ ئوكيانۇس دېگەن يەر قانداق بولمىسا، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا بەلكى بىلىسىلەر، ژاپونىيە بىلەن ئۇرۇشتى، پاسىفىك ئۇرۇشى دەپ شۇنداق جىق نېمىلەر بولدى. بۇ رايون ئامېرىكىنىڭ رايونى ئىدى. يەنى ئامېرىكىنىڭكى كۈچىنىڭ رايونى ئىدى. ھازىر خىتاي بۇ يەرگە كىرىۋاتىدۇ. سەن قۇرغان ئۇ تۈزۈمگە قارشى مەنمۇ تۈزۈم قۇرۇۋاتىمەن. بۇنىڭ مەناسى ئەبەي دېيىلگەندەك مەيدان ئوقۇش. يەنى ئامېرىكا جەھەتتىن مۇشۇنداق چۈشىنىدۇ. خىتاي جەھەتتىن بۇنداق چۈشەنمەيدۇ. خىتاي جەھەتتىن دەيدۇكى، سەن بىر تەشكىلات قۇرۇپسەن، مەنمۇ بىر تەشكىلات قۇرۇپتىمەن. ئوخشاش مەقسەت ئۈچۈن، يەنى ئىقتىساد ئۈچۈن قۇرۇپتىمىز. بۇ دېگەننىڭكى رەقىبلىك ئەمەس، بۇ دېگەننىڭ بايلىق دەيدۇ. خۇددى سەندە بىر مىكروفون بار، مەندە بىر مىكروفون بار، ئىككىسىنى يىغساق ئىككى مىكروفون، شۇنىڭ بىلەن بۇ دېگەن بايلىق دەپ ئاتىدۇ. ئامېرىكا دەيدۇ، بۇ قانداق بايلىق؟ سەن مېنىڭكى قۇرۇپ چىققان نەرسەمگە قارشى چىقىۋاتسا، سەن ماڭا مەيدان ئوقۇۋاتسا قانداق بولىدۇ؟ بەلكى سىلەرمۇ چۈشىنىۋالالايسىلەر. ئۇيغۇرلار يىغىلىپلا بىر تەشكىلات قۇردى، يەنە بىرسى قۇردى، يەنە بىرسى. قۇرغاندىن كېيىن جىقايغاندىن كېيىن ئاچچىقىمىز كېلىدۇ. نېمىنداق قۇردى بۇ، ھەممە نېمىنى قۇردى دېگەندەكلا بىر ئىش. قۇرغان، يېڭى قۇرغىنى دەيدۇ، يا بۇ سىلەرنىڭ قىلالمايدىغان ئىشلارنى بىز قىلىمىزغۇ، شۇنىڭغا بۇ بايلىق بۇ دېيەلەيدۇ ئەمدى. مۇنداق بىر ئەھۋال پەيدا بولۇۋاتىدۇ ھازىر. چىنىڭدا ئۆزىنىڭكى ئىقتىسادىي كۈچىنى، مۇشۇ دۇنيا ئىقتىسادىي كۈچىنى، مۇشۇ دۇنيانىڭكى ھەر يېرىدە يېيىشقا تىرىشىۋاتقانلىقىنىڭكى بىر نېمىسى، يەنى ماۋۇ رەجەپ بارغۇ، كۈچى بىلەن شەكىللەندۈرۈۋاتىدۇ. بۇنىڭغا قاتناشقان دۆلەتلەرنىڭكى ئىسىملىرى بۇ يەردە تىزىلدى. بۇ تېخى تام نېمە، ئاخىرلاشقان بىر قۇرۇلۇش ئەمەس، بىر تەشكىلات ئەمەس، ئىقتىسادىي تەشكىلات. ئەمما كۈچى بىلەن ھەر يەردە ئۆزىنىڭكى كۈچىنى كۆرسىتىپ، ھەتتا IMFدىنمۇ كۈچلۈك ھېلىقى بىر خىل مەبلەغ سېلىش جەھەتتىن IMF 2 دوللار بەرسە، خىتاي 5 دوللار بېرەلەيدىغان بىر ئەھۋالدا. بەلكى بۇ ھەققىدە سىلەر بىلىسىلەر. بۇ خەرىتىگە قارىغان چاغدا كۆرگىلى بولىدۇكى، IMF مۇشۇ دۆلەتلەرگە بولغان مەبلەغ، ماۋۇ نېمىگە قاراڭلار، ماۋۇ ماۋۇ، ماۋۇ نېمە كۆككە. IMF، ما خىتايغا قاراڭلار. پاكىستانغا بىر قاراڭلار. IMFنىڭ پاكىستان ۋە بەنگالغا ياتقۇزغان پۇلى ماشىنىچىلىك. خىتاي. يەنى بۇ ياتىرىم كۈچى بىلەن، مەبلەغ سېلىش كۈچى بىلەن ئا دۆلەتنىڭكى سىياسىي، باشتا ئىقتىسادىي، كېيىن سىياسىينى تەسىر يەتكۈزمەك. ھەممىمىز شۇ پاكىستاننىڭ ئەھۋالىنى بىلىمىز زاتەن. دېمە، پاكىستاندا ياشىغان بالىلار بار، جىق بار، كۆرگەن بۇنى. يەنى پۈتۈن دۇنيادا مەبلەغ سېلىشنىڭكى ھەرىكەتنى كۆرسەتكەن بىر خەرىتە. كۈچىنىۋاتقان خىتاي بۇنى قىلىۋاتىدۇ. بۇ خىتاي بىلەن ئامېرىكا بۇ رايوندا تالاش-تارتىش قىلىۋاتىدۇ، ئەمما رايوندىكى دۆلەتلەر نېمە ئىش قىلىشىنى بىلمەيۋاتىدۇ. ئامېرىكا تەرەپتە تۇراي دېسە، خىتايدا ئىقتىساد كۈچى بار، پايدا بار. خىتايدا تۇراي دېسە، ئامېرىكا ئەتە-بۈگۈن خەۋپسىزلىك جەھەتتىن، مۇداپىئە جەھەتتىن، ئۇ بۇ كۈچ جەھەتتىن بىزگە قارىمىسا، خىتاي ئەتە-بۈگۈن بىزنى يۇرتىمىز دەپ قوپسا، ئامېرىكا بىزگە ساھىب چىقمىسا، قانداقمۇ قىلامىز؟ دەپ، ئىقتىساد ۋە خەۋپسىزلىك ئىككى ئاساس مۇشۇ ساھەدە بېشى ئاغرىپ كېتىۋاتىدۇ. ھەقىقەتەن تەس. يەنى ئۇنىمۇ تاللامسا، بۇنىمۇ تاللامسا دېگەن يەرگە ئەكەلدى بۇ ئامېرىكا ۋە خىتاي مۇشۇ رايوندىكى دۆلەتلەرنى. ئەمدى رايوندىكى دۆلەتلەر قايسى تەرەپكە قېيىپ كەتسە، شۇ تەرەپ قازانغاندەك كۆرۈنىدۇ، ئىقتىساد جەھەتتىن دەۋاتىمەن. ئەمما ھەربىي جەھەتتىن، ساۋۇنما ۋە نېمە، مۇداپىئە جەھەتتىن يەنە ئامېرىكا ۋاقتىنچە ئۈستۈن ھازىر. يەنى خىتاينى ئۇرالايدىغان كۈچكە ئىگە. خىتاينىڭ ھېلىقى ئىقتىساد نېمە، ئەسكىرىي كۈچىنى يۈكسەلتكەن بىلەن ئامېرىكىنىڭ ئۇنىڭدىن نەچچە ھەسسە يۇقىرى تېخنولوگىيە بىلەن دوناتىلمىش بولغان سىلاھلار، قوراللار ئەپەي بار.